مجموعة عالم المعرفة M du savoir. محمد العصامي. السلام عليكم. اليوم غادي نشوفوا واحد التطبيق وهو تطبيق للتخزين ابليكاسيون دو ستوكاج. اللي كما كتعرفوا حنا رواد المجموعات، يعني كيصعب علينا التخزين. يعني كاين اللي كيخزن في جوجل درايف، كاين اللي كيخزن في وان درايف، دروب بوكس، يعني بزاف ديال هذا، ولكن كلهم كيحتاجوا انك تسجل يعني فيهم بجيميل ولا شي حاجه. ولكن اليوم غادي نشوفوا تطبيق للتخزين ابليكاسيون دو ستوكاج اللي هي سهله في الاستعمال، والسعه ديالها بالضبط ما عرفتش بالضبط شحال كنقدروا نخزنوا فيها، لان شحال خزنت فيها ولكن ما عرفتش بالضبط شحال السعه ديال التخزين ديالها. هي سهله، ممكن انك تخدمها ليكتور دو ميوزيك، يعني ممكن تخدمها ليكتور دو ميوزيك، ممكن انك تخزن فيها لي زوديو و لي فيديو وتبارطاجي منها. غادي نشوفوا شنو هو هذا التطبيق. هو USB Disk USB Disk SE. يعني يلا انستاليسو، غادي ندخلوا نكتشفوه مع بعضياتنا. Menu Assistive Touch. USB Disk Sub. Menu Assistive Touch. USB Disk Continuer. Merci. Bienvenue dans USB Disk Sub. الهدف الأول كيرحبوا بك. Merci d'avoir choisi cette application. Continuer. Bouton. Continuer. Voulez-vous regarder un didacticiel vidéo vous montrant les principales fonctionnalités de l'application? فوالا هنا كيسولك واش تسمع واحد لا فيديو. هذيك لا فيديو هي كاينه اون اونغلي، غادي نديرو لها بلو تاغ، ولكن غادي تبقى عندنا في الابليكاسيون. ديك الساعه نشوفوا كيفاش غنديرو نحذفوها. Regardez. Bouton. روغاردي هنا الا كليكيتي هنا غادي تفتح لك ديك لا فيديو. هي غير كيفيه استعمال هاد يو اس بي ديسك. Plus tard. Bouton. Plus tard. Ajouter. Bouton. فوالا حنا في الواجهه الرئيسيه ديال التطبيق. الور غادي نكتشفوا شنو هما. هذا كاين Ajouter. Bouton. اجوتي هذه الا كليكيتي عليها الا بغيتي تزيد ان سيرفر، لان فيها هي جوجل درايف. حنا غادي نشوفوا مع هذا. المهم الا بغيتي تزيد ان سيرفر كتكليكي، ولكن يكون متوافق مع التطبيق. USB Disk Sub. En tête. Modifier. Bouton. Fichiers locaux. Bouton. في لوكو من بعد هي الرئيسيه غادي نشوفوها من بعد. Dropbox. Bouton. Google Drive. Bouton. OneDrive. Bouton. Box. Bouton. Aide. Bouton. هنا اذا بغيتي تشوف الاد ديال اليو اس بي ديكس. À propos de USB Disk Sub. Bouton. اذا بغيتي تقرا شويه على التطبيق. Réglage. Bouton. فوالا ريغلاج ما فيهش شي حاجه اللي هي كبيره، يعني ما فيهش شي حاجه اللي يمكن هذا داكشي اللي كاع اللي غادي تحتاجو كيجي باغ ديفو اكتيفي، يعني ما كاينش علاش نضيعوا فيه الوقت. الوغ غادي نرجعوا حنا الفيشيو لوكو هي اللي عندنا بها الغرض. Ajouter. USB Disk. Modifier. Bouton. Fichiers locaux. Bouton. لوكو هذا هو المهم في هذا التطبيق هذا، لان هاد دروب بوكس والجوجل درايف وهذا اذا بغيتي ترتبط بهم من وسط التطبيق. الوغ اذا بغيتي ترتبط بهم بحال دابا مثلا غتمشي لجوجل درايف، غتكليكي على جوجل درايف، غادي يديك لسافاري، غادي تفتح تما، غتدخل الجيميل ديالك والمود دو باس، وغادي تقلب على اوتوريزي، وغادي اوتوريزي سميتو التطبيق باش هذا يتليا، يعني يرتبط بالجوجل درايف ديالك. الوغ حنا شنو غادي نخليو داكشي كله، لان انا بالنسبه ليا ما كاينلاش نربطوهم مع بعضياتهم، بويسك اننا اذا بغينا نبارطاجيو من تطبيق جوجل درايف نبارطاجيو، واذا بغينا نبارطاجيو من جوجل درايف او من اي سحابيه واحده اخرى الامر سهل انك تبارطاجيو. Modifier. Fichiers locaux. Bouton. Fichiers locaux. Fichiers locaux. USB Disk Sub. Bouton de retour. Voilà. Fichiers locaux. Modifier. Bouton. Rechercher. Champ de Welcome. HTML. 27 mai 2018 à 1:33:51b. Bouton. فوالا كيعطينا Action disponible. هاد لا فيديو اللي شفنا من قبل. الا بغى شي واحد يشوف هاد لا فيديو كيضغط عليها، ما بغاش حنا غادي نيفاسيوها وغادي نمشيو نامبورتيو شي حاجه من الواتساب. الوغ كنباليو بصبع واحد من الفوق لتحت كنسمعوا افاسي.
بالي المره الثانيه كنسمعوا اوتر حنا غادي نيفاسيو Effacer. نيفاسيو ومن بعد عاد غادي نشوفوا كيفاش كتستخدم هذا التطبيق. الوغ نيفاسيو هادي Vide. داكوغ ولا فيد. الوغ غنخرجوا من هنا وغادي نمشيو للواتساب وغادي نامبورتيو حنا من الواتساب. Sélecteur date. USB. Enregistreur. WhatsApp. Activé. ندخلوا للواتساب. WhatsApp. Web. Modifié. Discussion. Nouvelle. Recherche. Discussion. Liste de nouveaux groupes. Accessibilité. Votre message vocal. Durée. 10 minutes. هذا Accessibilité. جروب Bouton de retour. هذا جروب عندي هنايا. المهم نخلي فيه كلكو اوديو ومنه غادي نترانسفيريو اليو اس بي ديكس. Accessibilité. Accessibilité. Les messages. Votre message vocal. Durée. Votre message vocal. Durée. 15 minutes 6 secondes. Voilà. 6 mai à 18h30. Envoyé. Position actuelle 0 secondes. هذا اوديو كتقاسم معنا الاخ سيدي علي. Salam alaikum wa rahmatullah. Texte possible. Les messages envoyés dans ce groupe. Votre message vocal. Durée 15 minutes 6 secondes. 6 mai à 18h30. Envoyé. Position actuelle 9 secondes de 15 minutes 6 secondes. 15 minutes فيه. Action disponible. Saut en arrière. Important. Répondre. Transférer. كليكو على ترانسفيري. Un sélectionné. Partager. Bouton. نديروا له بارطاجي. Partager. Votre message vocal. Durée 15 minutes 6. فوالا Activer le partage airdrop. Airdrop. Message. Ajouter un e-plèche à Espirag. Messenger. Transférer un message. Copier vers recorder. Copier vers USB disks. Bouton. Déplaçable. vers يو اس بي ديسك. كنكليكيو عليه كيدينا ديريكت. USB disks. Ajouter. Bouton. فوالا USB disks. En tête. Choisissez un répertoire. شوازيسي ان ريبرتوار. غادي نمشيو للفيشي لوكو. Modifier. Bouton. Fichiers locaux. Bouton. كنكليكيو في الفيشي Fichier لوكو. USB disks. Bouton de fichier. Choisis. Ajouter. Bouton. Choisissez un répertoire. Ajouter. Rechercher. Vide. Annuler. Choisir. Bouton. فوالا فاش كان هذا كنبالايو باش ما لي حتى كنلقاو شوازير كنكليكو على شوازير. Fichiers locaux. Bouton de retour. فوالا Audio 2018. Partagé. Audio 2018. 05 06 18 30 44 En tête. فوالا فاش كان كذا كيبدا يستخدم ديريكتومون الاوديو. Sélectionner. Lire. راح نشوفوا اليوم عندنا تطبيق تراديكتور الوغ برو. كنكليكيو على كيسكوت. Lire. داكوغ. الوغ حنا غادي نخرجوا. Fichiers locaux. Bouton de retour. Fichiers locaux. USB disks. Bouton de fichiers locaux. Modifier. Rechercher. Champ de audio 2018 05 06 18 30 44 3 mai 2018 à 14 13 6,9 mégabits. Bouton. فوالا هو عطانا لا Action disponible. وعطانا حتى هذا الفورما ديالو. الوغ حنا غنبالايو من الفوق لتحت. Effacer. افاسي Outre. اوتر. الوغ Avertissement. Audio 2018 05 06 18 30 44 فوالا Ouvrir. Bouton. اوفرير. الا كليكينا عليها غادي يخدم. Détail. Bouton. ديتاي. حنا غادي نكليكيو على ديتاي اول حاجه. Fichiers locaux. Bouton de retour. Détail. Modifier. Audio 2018 05 06 18 30 44 فوالا URL. Local file. Taille. 6,9 mégabits. تاي ديالو. Modifier. 3 mai 2018 à 14 13 هذا كيعطينا التاريخ ديالو اخر مره تموديفيا فيه. هذا حنا غادي Fichiers locaux. Bouton de retour. نرجعوا للاول وغادي Détail. En tête. Modifier. Bouton. موديفي. نكليكيو على موديفي. كنبالي Audio 2018 05 0 extension M4A. Champ de texte. ديالو. Action disponible. Non. Audio 2018 05 06 18 30 40 Champ de texte. حنا باش نموديفيو Action disponible. نديروا له انو كنكليكيو على Non. Champ de texte. Modification en cours. Voilà. Audio 2018 05 Effacer le texte. فوالا Bouton. باش نمسحوا داك الاسم اللي خبز جا كنكليكيو. Effacer le texte. Extension M4. Bob. فوالا أرقام إضافية. Clavier suivant. Français. France. Clavier suivant. حنا غادي العربية. حنا غادي نحاولوا نديروا له غير حرف باش ما هذا. الو غنديروا له ا. Un majuscule. Un majuscule. Voilà. Annuler. Extension. Effacer. Non. Non. Ok. Bouton. Non. Un majuscule. Voilà. Mode caractère. Ok. Bouton. نقلبوا على على اوكي. Détail. En tête. Ok. Bouton. Modifier. فوالا
Fichiers locaux. Bouton de retour. Fichiers locaux. USB disque sub. Fichiers locaux. Modifier. Rechercher. Réglage. Bouton. A. Rechercher. A. M4A. 3 mai 2018 A. 14. 13. 6,9 mégabits. Bouton. Action disponible. Alors نمشيو عاوتاني نرجعوا الواتساب نامبورتيو شي واحد اخر لان ضروري باش نديروا واحد التجربه. Sélecteur d'app. USB 10. WhatsApp. Enregistreur. WhatsApp. Activé. WhatsApp. WAP. 2. Bouton. Access. Les messages. Votre message vocal. Durée 15 minutes. Votre message vocal. Durée 3 minutes 2 secondes. 22 mai 20. السلام عليكم العصامي محمد. Texte possible. O1. 20. Votre message vocal. Durée 3 minutes 2 secondes. هذا اوديو واحد اخر فيه 3 دقائق على ما كنعتقد. حتى هو Saut en arrière. Important. Répondre. Transférer. ترانسفير. Votre vidéo. Votre message vocal. Un sélection. Partager. Bouton. بارطاجي. Activer le partage airdrop. Airdrop. Message. Mail. Ajouter un e-play jar. Message. Transférer un. Copier vers recorder. Copier vers USB disque. Bouton. Déplacer. USB disque. فوالا حنا في التطبيق في الاول اعطانا شوازيغ ان ريبرتوار. دابا ما غيعطيناش شوازيغ ان ريبرتوار. غادي نمشي ديريكت لهذا الفيشيو لوكو نحطو يدينا فوق البوطون فوق. A. M4A. 3 mai 2018 A. M4. Annulé. Menu assistif touch. USB disque. Annulé. Choisir. Bouton. كنلقاو شوازيغ سور بلاص كنكليكيو عليها وها Bouton. Fichiers locaux. Bouton de retour. السلام عليكم العصامي محمد مجموعة. Sélectionner. Lire. Bouton. Lire. كيوقف هذا. Fichiers locaux. Bouton de retour. Fichiers locaux. USB disque. Fichiers locaux. Modifier. Rechercher. Audio 2018. 05. 22 23. 48. 16 M4A. 22 mai 2018 A. 23. 48. 1,6 mégabits. Bouton. وهذا الاوديو Action disponible. Réglage. Audio 2010 A. M4A. 3 mai 2018 A. 14. 13. Audio 2018. 05. 22 23. Effacé. Autre. اوتر نديروا له Action et avertissement. Audio 2018. 05. Ouvrir. Détail. Bouton. Fichiers locaux. Détail. Modifier. Audio 2018. Modifier. Bouton. OK. كليكيو على موديفي. Non. Audio 2018. 05. Non. Champ de texte. Modification en cours. Audio 2018. Effacer le texte. Bouton. Audio 2018. 05. 22 23. K. V majuscule. B majuscule. نديروا له B majuscule. Annulé. Annulé. Bouton. Détail. En tête. OK. Bouton. Modifier. Détail. Fichiers locaux. Fichiers locaux. Bouton de retour. Fichiers locaux. USB disque. Bouton de retour. دابا عندنا جوج ديال لي زوديو هنايا. Fichiers locaux. Modifier. Rechercher. Réglage. Bouton. Et M1. M4A. 3 mai 2018 A. 14. 13. 6,9 mégabits. Bouton. الا لاحظتوا Action disponible. ان الفيشي اللي سميتو كنلقاو هو الاولي واللي سميتو بي هو الثاني. الوغ لان هنا فاش كنوميو لي زوديو ديالنا كيمشيو لنا بالالفابي يعني ا بي سي يعني اوديو مبدي بالحرف ا هو اللي غتلقاه الاولي، اللي مبدي بحرف بي هو اللي غتلقاه الثاني، اللي مبدي يعني كيمشي داكشي الفابيتيك. الوغ حنا اش غادي نديرو؟ غادي نحاولوا نقراو فيديو باش غادي نشوفوا الاوديو باش نشوفوا هذا. Recherche A. M4A. 3. Effacé. كنباليو من فوق لتحت. Autre. اوتر كنكليكيو على اوتر. Avertissement. A. M4A. Ouvrir. Bouton. فوالا كاينه اوفرير. Détail. ديتاي Bouton. شفناها كتعطيك لي ديتاي ومن تما كتغونوميه. Copier. Bouton. كوبي الا بغينا نديرو له اون كوبي. Couper. Bouton. الا بغينا نديروه في شي دوسيي. Ouvrir avec l'application. Point de suspension. اوفرير في لابليكاسيون. هنا الا كليكينا غادي يدينا USB disque. Bouton de retour. فوالا هنا باش نبارطاجيوه. Activer le partage airdrop. Ajoute. E-play. WhatsApp. Messenger. Bouton. Annuler. Bouton. كيعطيك هذا حنا نديرو انيلي باش نرجعو. USB disque. Bouton de retour. Fichiers locaux. Modifier. Rechercher. Et M4A. A. M4A. 3 mai. Effacé. Autre. اوتر Activer. Par défaut. اكتيفي غير الا بغيتي تخدمو. Autre. اوتر حنا نمشيو الاوتر هو في Avertissement. A. M4A. Ouvrir. Bouton. حنا هاد اوفرير اللي كتهمنا. فوالا Fichiers locaux. Bouton de retour.
هنا ها هو الاوديو ديالنا بدا خدام. الوغ كنباليو M4A en tête. Partager. Bouton. الى هنا عاوتاني الا بغينا نبارطاجيو نفس معكم الديكور سي داني من الجزائر. 0,15. فوالا كيعطيك لو سيكوند راح نشوفوا اليوم 2%. Ajustable. هنا الا بغينا نزيدوه كنتقاسموا معنا الاخ سفيان من وجده مشكور. كنباليو فوليوم 13%. 89%. 23%. دونك كيمشي ب 10%. عندك كيفاش تزيد لا فيتاس 11. 31. ولا كيفاش تزيد في الفوليوم تنقصلو ولا بارلي اوتوماتيك. Précédent. Bouton. بريسيدون هذا ديزاكتيفي الا بغينا ولكم الخيار اللي حاب يكتبيها واللي حاب Sélectionner. Pause. Bouton. هنا راح نشوفوا مع بعض احنا كتبيها. Lire. الا كليكينا على بوز كتولي ليغ كنكليكيو عليها كيولي يخدم. Sélectionner. Pause. Suivant. Bouton. Voilà, Volume. 100%. Ajustable. فوليوم الا بغيتي الفوليوم ولا Désactiver. هي تكون Sélectionner. Lire. هنا Bouton. عاوتاني هاد السيليكسيون ليغ الا كليكينا عليها كيسكت عاوتاني كليك. Sélectionner. Lire. Volume. Suivant. Sélectionner. Suivant. هنا Bouton. غادي نشوف واحد المسألة واحدة أخرى سويفون كليك على سويفون Suivant. مشى ديال السلام عليكم. الاوديو عصامي محمد من مجموعة مصدر التقنية على الواتساب. غادي نشوفوا كيفاش نجوديو ان كونت جيميل ولا اوتلوك غادي ولا نشوفو عاوتاني سوبريميو. Sélectionne. Suivant. Bouton. سويفون كليك على Suivant. سويفون ما كاين والو كيسكت. علاش؟ لان ما عندي حتى شي واحد مربي داكوغ ولكن بريسيدون رجعنا نديرو له Volume. Lire. Lire. Bouton. Sélectionner. Lire. Sélectionner. Enregistreur. Réglage. Suivant. Sélectionner. Précédent. Bouton. بريسيدون لو كان عندنا اوديو ثالث غادي يكون الاوديو الثالث هذا لا كنشوف بريسيدون Précédent. Bouton. بريسيدون كيرجع لنا نديرو كنعاودو بريسيدون Précédent. باش نرجعو بريسيدون يعني باش نرجعو الاوديو اللي هذا هذه بريسيدون كنكتبو عليها دو فوا Impératif BTL. داكوغ نمشيو عاوتاني نبالغو Sélectionner. Suivant. سويفون السلام عليكم. Suivant. العصامي محمد من مجموعة مصدر التقنية على الواتساب. غادي نشوفوا كيفاش نجوديو ان كونت جيميل ولا اوتلوك ولا نسوبريميو ان كونت الميل. USB disque. Sélectionner. Lire. Bouton. Lire. نوقفو الاوديو ديالنا Fichiers locaux. Bouton de retour. Fichiers locaux. USB disque. Bouton de retour. فوالا Fichiers locaux. Modifier. Rechercher. Et M4A. 21. M4A. 3 mai 2018 à 14. 13. 6,9 mégabits. Bouton. يعني Action disponible. ظهر لي الامور كلها واضحه. بقات افاسي الا بغيتي تبالاي من الفوق لتحت يعني هكذا افاسي Effacer. مشى B. M4A. Rechercher. B. M4A. 22 mai 2018 à 23. 48. 1,6 mégabits. Bouton. Action disponible. هذا هو اللي بقى لنا هنا. الوغ حنا نمشيو نجيبو فيديو. Sélecteur d'app. USB. WhatsApp. Enregistre. WhatsApp. Activer. WhatsApp. 2. Bouton. Saisie. Caméra. Partager. Votre message vocal. Touchez 2 fois pour votre vidéo. Durée. Voilà. 2 minutes 1 seconde. 26 mai à 3h49. Envoyer. Important. Répondre. Transférer. ترانسفيري Votre message vocal. Transférer. Un sélectionné. Partager. Bouton. Activer le partage AirDrop. AirDrop. Mail. Ajoute. Face. Iplèche. Partage de. Espirop. Message. Transférer. Copier vers USB disks. Bouton. يو اس بي ديسك USB disks. Choisir. Bouton. كيدينا ديريكت للتطبيق كنحطو يدينا فوق البوطون هوم كنلقاو شوازير كنكليكيو Fichiers locaux. Bouton de retour. ها اليوم أصبح Lire. Bouton. أكثر استقلالية في الفيديو ما كنلقاوش سيليكسيوني ليه كنلقاو ليه كنكليكيو عليها Sélectionner. كنبداو Lire. سيليكسيوني ليه خلينا نكليكيو عليها كيسكت الفيديو Lire. هادي الا ما بغيتش نقلبو على بوز Volume. Suivant. Lire. Bouton. Précédent. Bouton. Lire. Suivant. Lire. Bouton. Sélectionner. Pause. تساعد فوالا هنا فاش هذا الا درنا سويفون غادي يخدم والو الا درنا Précédent. بريسيدون Bouton. لان تطبيق فيديو ID. انديفيدوي في هذا التطبيق خيار يعرف الكثير في مكانه الحالي ويعرفه بالأماكن المحيطة وخيارات أخرى. على بريسيدون غادي يرجع لنا Précédent. Précédent. Enregistreur. Réglage. يرجع لنا الاوديو ديالي اللي كان هذا Réglage.
Sélectionner. Suivant. Bouton. Recherche. Suivant. اليوم أصبح Volume. Suivant. Sélectionner. Pause. Bouton. Lire. وهنا كيظهر لي بان التطبيق سهل ومفيد جدا لينا حنا، لان كنبغيو نخبعوا بزاف ديال لي زوديو كيكونوا عندنا في الجروب، او دي زوديو كيهمونا اننا نخزنوهم هنا، نعطيوهم اسم، وفاش نبغيو نقلبوا على داك الاسم وغادي نلقاو الاوديو ديالنا. بغينا نخدمكم ان ليكتور دو ميوزيك، الوغ غادي نكلاسيو هنا لي شونسون ديالنا، نديروها بترتيب يعني كما كنقولوا الفابيتيك ولا نيميريك 1 2 3 حتى بالارقام كيمشي، ويكون عندنا ان ليكتور دو ميوزيك بحال سي دي، بحال اي حاجه، بحال يو اس بي، بحال اي حاجه. كنتمنى ان يكون الشرح ديالي واضح. الى اللقاء والى